السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. তো ফেসবুক বন্ধুরা, হুজুরের সুন্দর একটি তেলাওয়াত, এই তেলাওয়াতের জন্য একটি লাইক, একটি কমেন্ট এবং অপর মুসলমানের কাছে যাওয়ার জন্য একটু তো শেয়ার করাই যায়, আপনারা করবেন ইনশাআল্লাহ।